أملاخ بزح ساعن ببزح منقدن قدم نبوتاتنا ودبيات كيو تزارو أبزن دحروت معالفتات قنا بتوراس كله زقبرو ون علم زفتر ودو غيرو تزاربنا ناي علوتو أبناي لاتين قداسي زنبب نبابات قال أملاخ قداماي نباب كابتن بتوسي معراف كلتي كاب فقدا عسرتوش دشتك سعفقدي عسران كلتن بتامعاتتيا يبل اغزابيهر سباي إلاك صوعنيا دحرزخا بعليلا أكصوعننيا أنا دما بعال زبل سم طاوتات كاب زيت سمي كغبراي دحرزخا سموم أكذكرنيو بتامعاتتيا هزبي منتي كيقودو مس أراويت مرورن مس عواف سماين مس لممتا مدرن كيدان كأبطيه قسن سيفن وقن كابتا هاجر كتف بدحانون كمبروميه وإسرائيل نزل عالم كمرعوكيه بصدقن بقنعنان بفقرن بمحرتن ناتي كغبركيه زعدخو خيدان كحلويه كمرعوكيه نسخون كم اغزابيهر كتفلت النيقي بتامعاتتيا دما يبل اغزابيهر أنا صلوت هزبي إسرائيل سمعي كملسيه نسماي زناب كم زنب كغبرويه زناب كان مدري كرسرسايو مدري دما سرناين وينن زيتن كتفريا لسا يزريل كا كتفريا كالاي نباب كم مزمور داويت مزمور 145 كاب فقدي حادك ساعة فقدي عسرته وأملاخين نقوسين لعلكم زخونكا كأوية نزل عالم كمسكنكاي كل معاتي كمسكنكاي نزل عالم كودسكاي اغزابيهر عبئيو عزيو كمسكن زقبوئيو أبيتو كمرمر أيكالنيو نقبرتاتكا كولدون ولدو كنديوم عبي تكبرات كاون كوريوم بزعبا كبرخان جرماخان كوريوم أنا خانة مسنكر زخوني قبرتاتكا كسنتنية هزبي بزعبات زدن قبرتاتكا كزاروبويوم أنا ون عبيتكا كزونتية بزعباتي عبي محرتكا كوريو بزدك خاون إلل كبلويوم እግዚአብሔር መሐርን ርሕሩሕን እዩ ዓቃልን በመሕረት ሙሉን እዩ እግዚአብሔር ንኹሉ ሰናይ እዩ ንኹሉ ፍጡርካ ይርሕርሐሉ ወእግዚአብሔር ኩሉ ፍጡርካ ከመስግነካ እዩ ቅዱሳንካ እውን ክባርኹካ እዮም ሳልሳይ ንባብ ካብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 9 ካብ ፍቕዲ 18 ክሳብ ፍቕዲ 26 እዚ ነገራት እዚ ክብሎም ከሎ ሓደ መራሒ ቤት ኣይሁድ መፀ ጓለይ ሕጂ መይታ እያ እሞ ንዓይትካ ኣምብረላ ክትሓዊ ድማ እያ እናበለ ሰገደሉ ኢየሱስ ድማ ተንስኡ ምስ ደቂ መዛሙርቱ ሰዓቦ እንሆ ካብ 12 ዓመት ጀሚሩ ደም ዝፈሳ ዝነበረ ሓንቲ ሰበይቲ ብልባ ዘፈር ክዳኑ ጥራይ እንተተንኪፌ ክሓዊ እየ ትብል ስለ ዝነበረት بتحريو مزيا زفر كدانو تنكفت ኢየሱስ ካ ግለጽ ኢሉ ረአያ እሞ ኣጆኺ እዛጓለይ እምነትኪ ኣሕውያት ክበላ እታ ሰበይቲ ድማ ካብታ ሰዓት እቲኣ ሓወየት ኢየሱስ ኣብ ገዛ መራሒ ቤት ጸሎት ኣይሁድ ምስ በጽሐ ነፋሕቲ መለኸትን ዋይ ዋይ ዝብሉ ህዝብን ረአየ እዛ ጓል ደቂሳ እያ ዘላ እምበር ኣይሞተትን ድማ ኣልግሱ በሎም ንሳቶም ድማ ሰሓቕዎ እቶም ህዝቢ ምስ ወፁ ኣትዩ ኢዳ ሓዛ እታ ጓል ከዓ ትንስት ኣብ ኩሉ እታ ሃገር እውን ዝናኡ ተሰምዐ እዚ ቃል እግዚአብሔር ኣምላኽ እዩ ቃል እግዚአብሔር ኣምላኽ ተመስገነ ይሁን